ассалому алайкум бинандагони азиз, мухлисони барномаи Лазиз бо Аловуддин. имрӯз дар меҳмонии мо устоди ман, устоди бисёр ҳунармандон, яъне ки чандин наслҳои актёрон ва режиссёронро тарбия намуда ба саҳнаҳои касбии театр гусел карданд. ҳам омӯзгор педагог, ҳам режиссёр Соро Музофиршоева омаданд. хуш омадед муаллимаи азиз. با آمدن شما در این برنامه ما در این استودیوی ما نور و گرمی آمد. تشکر علووددین جان. اجازت است که من تو را آغوش کنم؟ بله بله معلم جان عزیز ما بیاید. خوش آمدید. خوش آمدید معلم. من تو را خیلی دوست می‌دارم علووددین. سلامت باشید. ما هم من همه ما همه شما رو دوست می‌داریم، احترامتون می‌کنیم برای اون قدر قوه و محبت و مهربانی که به هر یک تای ما شما با الهیدگی در دل ما جا کردگید. من خیلی می‌ندارم. خیلی شما تربیت کردید ما رو صداقت با کسب. این بسیار چیز مهم است. خیلی خیلی مهم. و خاطراتم میگم که در برنامه لذیذ با علووددین معلم سارا مزافرشویوا هستم و با خوراکی که امروز ما تیار میکنیم. من فکر میکنم که حاضر هوا که سرد هست. بله. زمستون هم همه جا رو فرا گرفت. اما با برف اولین شما رو من تبریک میکنم. برف اول. خداوند فقط به خاندان ما سفیدی و خوبی و شادی بیارد. همیشه دسترخوانمون پر نعمت باشد، پر فیض و نعمت باشد. با اجازت شما من میخوام که شما با پیشنهاد کنم یک خوراک. خوش. اگر درست گویم اگر Карамшӯрбо. بله. борщ карамшӯрбо. و البته برای سرخ. بله. برای من لابلابوی سرخ ها گرفتیم اینجا. لابلابوی سرخ، کارتوشکا، سبزی، پیاز و البته карамшӯрбо به کرم نمیشود کرم و این چنین لیمو دیگر محصولات هایی که در کارن. و شما گفتید که فرمودید که گوشت استخوان دارم بیارم. تا اینکه همون مغزش چشش گوشت میجوشد مغزش میبراید همین مزهش هم ملذت میشود. برای همین این گوشت حتما باید استخوان داشته باشد. کمتر بود چربی هم داشته باشد. بله بله. و خاطراتم میگم معلم گفتن که حتما برای ما باز بیارید خلیب سیاه. حتما به خلیب سیاه نمیشود و این چنین من خاطراتم میکنم که و قایماق سمیتانه، یعنی که باراش با کمترک قایماق هم بعد از پختنش یک کاسه میاندازیم. پیشنهاد میکنیم برای مهمانان. خوش карамшӯрбо بهانه و دیدار شما غنیمت. تشکر علووددین جان. برای چی من این سبزیجات های پیشنهاد کردم فایده خیلی زیاد دارد. هر یک تایشون ویتامین هایی که برای ارگانیسم ما خیلی مفیدن. بله خیلی مفیدن. بله. و همش از همین دهقانان خودمون از زمین خودمون از نقطه نظر اکولوژی تازه است. بله. خوش شروع میکنیم. سر میکنیم. من میخوام که شما با من یک دیگ ما یک دیگ کلان داریم. بله. دو دیگی خورد داریم. من دیگ کلانش میگیرم. بله. میشود این دیگ؟ خوش. اول جانو. خوش از دیگ. خب. آب هم رو کنم. اینجا آب میریزیم. آب خنک، آب سرد. خوش که باشد ما با این آب گرفتیم. آب میگیریم و میتونیم علاقه آب رو مونیمو. بله. آبش رو درگیریم. خوش. شد. آبش تیار. گوشت علاقه آماده شده. گوشت من تازه کردم. میتونیم میگیریم. خوش. همیخل ریزه نکرده. همیخل میمونیم. گوشت را همونطور میاندازیم در آب تا اینکه خوش. سرپوشش میتونم کمی نیم پوش کنم. بله. خوش. اینو میگیرم ازش شما معلم. انا. خوش. اینک من گوشت را که موندیم این اول قدم اولی ما برای پختن карамшӯрбо باش. و البته برای هر یک تیمو درس گفتن و توبه در کن. توبه هم داریم. یک تا دو تا توبه در کن. دو تا در کن موقع دو تا. خوش دو تا باشد دو تا توبه داریم. توبه هایمون هم تیار است. در حالت ضروری ما استفاده می‌بریم. خوش بینندگان عزیز، خاطراتم میکنم استادی من سارا مزوفرشویوا در برنامه ما حضور دارن. استادی که به ما از مهارت اکتوری درس میگفتن، هدایت میکردن
дар баробари устод майрами соева яъне ки дар баробари устод маҳрам файзов ки нутқи саҳна дарс медоданд, аскар абдураҳмонов мудири кафедраи мо бузург буданд, маниёзов абдуқодир маниёзов нутқи саҳнавӣ, маълим солеҳ, бале онҳо аз нутқи саҳна ва поэтика яъне шеърият дарс мегуфтанд ба мо. умуман як устодони ҷамъ шуда буданд ки ҳар якташон дар дарси худашон серталаб буданд ва ҳамеша як шаффофият буду, як муомила буду, эҳтиром буду нисбат ба чизи хуб буд. вале ман ина гузаронда истодам хуб аст. бале муҳимаш он ки мо шуморо хеле дӯст медоштем, барое ки бисёр ин муҳаббат тарафайн дутарафа будааст, яъне ки ҳамон ба мисли оина аст ки шумо мегуфтед ки агар худата бинӣ аз он тараф табассум кардараи табассума мебинӣ, яъне ҳамон чиз дар он ҷо буд. барое ки мо шуморо дӯст медоштем. албатта душвор буд шумо қати кор кардан, бо вуҷуди ин ҳамаи шуморо дӯст медоштем, барое ки табиати хеле зебо доштед шумо дар вуҷудатон. медонед як чиз аз ёди ман намеравад, чун роҳбари донишкада рӯҳашон шод буд, устод меҳрубон назаров буданд ва он қадар таваҷҷӯҳашон нисбат ба ҳар як бар ҳатто имтиҳонҳои хурдхурди курси бахши аввал, курси дуюм, бахши дуюм, сем дар ҳарчон иштирок мекарданду ва хандаи он кас аз гӯши ман дур намеравад. чун як хандаи самимона ягон саҳнаи ҳаҷиб мешуд. ин қадар холис буданд, ин қадар дилашон софу пур аз муҳаббат буд барои тарбияи шогирдон. маълим маҳрам файзов бисёр сахтгир буданд, дар хотир дошта бошед. вақте ки донишҷӯё аз наздашон мегузаштанд, хоҳиш мекарданд ки ба девор часпанд ки устод набинад онро. ва ман фақат пеши назарам ҳамон як симои зиёӣ, интеллигентност, як чизи ба мисли як ҳунарманди Жан Мари фаронсавӣ шабоҳат доштанд. марди зебо буданд. маҳрам файзов дар гитис ҳам дарс медод. бале баъзе вақт аз хотираҳошон аз ба назди омадани зуд омадани маҳмудҷон воҳидов ҳам нақл мекарданд. ки чӣ хел як китобро гирифта, як шеърро гирифта, устод гӯш кунед, ман ифодаҳоро хондам, бихел хондам. дуруст. бисёр як яъне ки биёед қадам ба қадам меравем. аз куҷо сар шуд маълима роҳ ба як дунёи санъату фарҳангу маданият. аввал инҷо равған ризем. аввал ҳам бале ки равғанӣ шавад. равған гарм шавад, ҷӯш шавад. ҷӯшад. ман равған дид шоям осонтар шавад. маълима чӣ қадар равған? бас инашам камтар равған. инашам бале. хуш, ин равған. инаш бисёртар? кифоя. хуш. вақте ки тафтоб гарм мешавад, баъд мо пиёз аввал мепашем. баъди пиёз чӣ маълима? баъди пиёз ман мехоҳам ки анамун томатро даруни ин тафтоб андозам. аввал ина камтар омехта мекунем бо равған, баъд аз ин чиз шурӯъ мекунем. як дигар пиёз тиед, минта дигар бас. ана майда кишад. майда шад. пиёз зиёдтар бошад. хуш, мо аллакай равғанро дохтем. хуш. ва акнун сар мекунем, шурӯъ мекунем аз он пурсуҷӯе ки гуфта будам. яъне ки аз куҷо сар шуд ки маълима пайдо карданд роҳ ба сӯи санъати актёрӣ, театр, умуман санъат. дар даврони кӯдакиам хушбахтона ман худамро хеле хушбахт меҳисобам, чаро ки ман дар мактаби беҳтарини тоҷикистон таҳсил кардам. яке аз мактабҳои намунавӣ. ин мактабро соли 1964 кушоданд. баъд директори мактаб бисёр одами санъати тоҷикро дӯст медошт. вай
як идея, як ғояи пайдо кардааст ки тамоми тоҷикистон, тамоми минтақаҳои тоҷикистон гардаду кӯдакҳои балоёқата гулчин карда ба Душанбе оварданд. бисёр як кори хуберо ба зимма гирифтааст, кори бисёр бузургеро барои тарбияи худашам миллаташ юнонӣ буд. Бале. Дмитрий Иванович Иониди. мо кӯдакҳо ҳамин хелваро дӯст медоштем ки агар як рӯз дар ҳавлии мактаб ё ки дар кабинет дар синфхонаҳо агар вай намедидем мо нороҳат мешудем. вақте ки аз Бадахшон маро оварданд ҳамаи минтақаҳо ҳатто Бадахшон рафта ҳар як шаҳру ноҳияро дида ҷудо карда интихоб карда. як гурӯҳи муаллимон интихоб чӣ буд маълима? мепурсиданд ки имтиҳон мегирифтанд. масалан маро гирифтанд ба шӯъбаи хореография. ба шӯъбаи хореография маро гирифтанд. харобак будам. ҳозир шумо нигоҳ накунед. не маълима бинед шумо вақте ки роҳ мерафтед дар донишкадаи фарҳанг ва санъат мо донишҷӯён аз қомати шумо қадди шумо ва қадамониҳое ки ба шабо бисёр хос аст ба ҳамон шахсоне ки устодони рақсанд ба балет бисёр наздик аст маълима чунин қадам мебад ман бале баъд вақте ки моро иҷо омаданду интихоб карданд ноҳияи рӯшон буд. рӯшон ку як лонаи ҳунармандон аст. бале баъд дар мактаби мусиқӣ ҳамон комиссия омаданду як нафарашон аз Ленинград буд, аз Петербург озира. гарм шуд ё не? аз Петербург буд омадану баъд анамин шунавоии моро санҷиданд чихел мо шунавоиамон хуб аст ё не, ана ҳиссиёти ритм зарб заданро. баъд аҷоибаш чӣ буд ки аз нуқтаи назари хореография моро месанҷидем. мо мегӯем ки чанд градус метавонем поамонро масалан хел вай карда стула қапида моро хел месанҷиданд. чихел мо метавонем хам шавем, чихел дастомон дароз бошаду баъд гарданомон дароз бошад. ҳамаи ҳамин нозикиро ба назар гирифтанд. аз дарвоз гирифтанд, аз ванҷ гирифтанд, аз рӯшон, аз шоҳнон, аз ишкоши ҳамаи моро ҷамъ карда дар шаҳри Хорӯғ. баъд аз онҷо бо самолёт моро оварданд. бо самолёт оварданд. меём ки кори бисёр бузургеро анҷом доданд. ин қадар дар натиҷае ки шуморо оварданду ба шӯъбаи хореография чуне ки шумо мегӯед ин қадар ин мактаби махсус буд. мактаби махсуси мусиқӣ ва хореографии ҷумҳуриявӣ буд. шароиташ ба барои кӯдакони балоёқат. бале кӯдакони балоёқат аз тамоми минтақаҳои Тоҷикистон. имрӯза ин мактаб фаъолият дорад. хотиррасон мекунам ин мактаб ба номи Миратулло Атоев аст. Миратулло Атоев муаллими ман буд. муаллими фортепиано. бисёр сахтгир буд. агар ягон нотаи нодуруст мегирифтӣ ку қалам дар дасташ буд ё ки линейка мезад. ва шумо чӣ хел шунидед ки як донишкадаи давлатии санъати театрӣ ба номи Луначарский Москав шогирдонро барои шӯъбаи актёрӣ қабул мекунад. бале ин чӣ хел ба шумо ин хабар расид ки маълима? аммо давра махсус аз вай аз дитис медонед ки донишкадаи театрӣ ба номи Анатолий Васильевич Луначарский комиссия омада буд. баъд ҳамсинфи ман Саидқул Билолов 3 тур гузашт. баъд як рӯз ҳамсинфам Сомия Омарова ҳама вай мешуносанд. актриса дар телевизион бисёр кор мекард. баъд омадану гуфтанд ки ана Саидқул Билолов имрӯз 3-ум тур бояд гузарад. рафтем бибинем ки мегузарад ё намегузарад гуфта вай дастгирӣ кардам дар кор.
شما دخترک گروهی دستگیری یعنی گروه پادیرشکی. بله. بعد رفتیم امتحان رو در وزارت قبول میکردن. در وزارت فرهنگ. بعد سیدخو از اونجا برآمد خیلی ناراحت برآمد. من گفتم ولی خاطر نشه ولی اعلام نکردن که چی گذاشت کی نگذاشت. سیدخو میخواستم با شعبه اکتوری داخل شد. بله با شعبه اکتوری. گرچند که بسیار آهنگساز بسیار قد اون قامت جوانی قد قامت او صدا اون آواز اون نواختن در اسباب هم فورتپیانو اون همه اسباب رو می نواخت. بسیار آدم خوب همسنف خوب دارم. من خوشبختم که همسنفای خوب دارم. هم گروه هایی که در مسکو با من خوندن. از اون خوشبخت هستید که در اطرافتون همیشه آدمای خوب بودن. بله در گرد اطرافم بسیار آدمای خوب بودن که بسیار مهم است. منم یک چیز رو از اونها آموختم. بعد یکی از همون کمیسه استالسکی سیو پرفیر استالسکی معلم خاطر رسان میگیرم که وقتی که معلم با ما کار دیپلمی موندیم و رئیس کمیسه امتحانی ما از همین استالسکی استاد من رو قبول کردن. بله. ولی من نقل میکنم در مورد علووددین سرگذشت علووددین نقل میکنم چقدر من شما رو سرزنش داده بودم در همون دیپلم کاری دیپلم لزیانی. بعد انا استالسکی میبراید و بعد همه گرد اطراف نگاه میکند که همه تگی چشم میوای منو سومیا میغلطیم. بعد میرود و میگوید که دو تا دخترک همونجا به ایستادگی انا بپرسید که فامیلیاشون انا خط کردن یا نه. بعد یک کس میبراید و اسکر دراموش میبراید و بعد میخواد نگاه میکند. اول استالسکی گفت که نمودشون این خیل بود او خیل بود. انا یک دخترک است موهاش دراز میخواد. یک ما بودم مو دراز. بعد گفت کس انا همون دخترکای جیغ زنید و یا دراید همه ایستادگی یکی ما رو جیغ میزنن. من میگم که نه من اینجا به ناومدم من به درکور است من دانشگاه مسکو میخوام رفتن MGU آرزو داشتم. این ظرف اینو میتونه اینجا پرتوی میتونیم سازی هم بکنیم. سازی هم بکنیم. بعد ما رو دعوت میکنن نو من نه گفته خیلی ما رو در آوردن از کارمون چون با یک نفر دیگر از مسکو یکی میدارم که نیم دوره ششتگی کمیسیه من میگم شما از کجایید؟ من میگم که من از دوشنبه وقتی من در دوشنبه تحصیل کردم. من میگم که از دوشنبه. میگه که از پدر و مادرتون در کجا زندگی میکنند؟ من میگم در دوشنبه. ما تصور کنید که فراموش کردیم که پدر و مادرمون در کوهستان زندگی میکنن. بله یکی روشن است. بله چون که ما رو خیلی مهربانانه تربیت کرده بودن. خیلی مهربان بودن با ما. دایه هامون مربیه هامون همین خیلی مناسبت نزد داشتیم ما. من یک این تفتاب دوای مونم اینجا میمونی. این در اینجا تمات رو تمات میمونی. یک ریسپتی اکن در اوکراین میگن که این خوراک ملی ماست. در روسیه میگن که خوراک ملی ماست. ما میگیم که خوراک ملی ماست. ما تاجیکانه این رو بله نموده شما من نمیدونم میخوام یعنی که این سیکرت این یک سری شما است. من بعد از اونی که شما گفتید که پدر و مادرم از دوشنبه است این یکم مهم بود که معلم خب عجایب بود که ابیتورینتا رو از کدام منطقه های تاجیکستان انتخاب میکنن. بعد گفتن که یگان اسباب می نوازید. خوشبختانه فورتپیانو می نواختم. گفتید که معلمتون بسیار استاد خوب داشت. برای که میرات الله عطای سختگیرم بود در زندگیم چقدر من با ریوارد شد. که مثلا من توانستم همون نشون دادم. بعد در فورتپیانو نواختم ایستادم. با گفتن که شعر میخونی؟ گفتم بله میخونم. آخه من در مکتبی شهر کلان جرأت داشتیم. مکتبی مخصوص برای کودکان بالای قد. انا چی بود از شعر خوندن بودم گفتم. ولی من از کجا میدونم که این امتحان شاید برای همین سادگی ما را گرفتن.
میگن کو انا گفتم شما کمترک بی‌پرواتر بودید من خیلی پرسیدم جواب میدم هیچ گپ نه جواب میدم بعد اوزو بعد وقتی که کلان شدم و تجربه گرفتم وقتی که از ما امتحان میگیرسگی شدید بعد فهمیدم که الان میگن که детская непосредственность بله صمیمی‌ترین اکتورها این کودکان بله شاید همون جوانی مثلا اون رو انا پسترش کنم من میکنی کانتر پسترش کنیم بعد این میاندازیم بعد وقتی که من شعر خوندم موسیقی نواختم بعد گفتن که رقص هم میکنید آخر این کسبی من بعد نمیدونم اسکر دامون بود کی بود یک انا اسباب گرفتن و نواختن و همین ضرب گفت که ضربی کدوم ضرب نوازیم انا زنیم من گفتم من به فرقش نیست همین می نوازم من که میرم رقص میکنم بعد وقتی که تمام شد بر اومدم همه ابیتوریتا اومدن و من میپرسن که انا چی نشون دادی چی خوندی با من میگم هیچی من تصور نمیکردم که این امتحان است این خیلی امتحانش هم میشد است اوزود معلمو خیلی مناسبت نقض دارن فقط نگاه میکنن تو رو مثلا سرزنش نمیکنن وقتی که بر اومدم همه میپرسیدن من حیران شدم که هیچی نکردم هیچ کار نکردم هیچی نه خیلی تو چی انا ما شنیدیم تو چی نواختی خیلی سوال دادن گفتم سرود خوندم رقص کردم نواختم انا گفتن این طرف گشتم اون طرف گشتم تمام بعد چند وقت همین یک نفر میبراید اعلام میکند آنهایی که راحت گرفتن گفتن که خب شما از مهارت اکتوری گویی که گذشتید لیکن با یک امتحان دیگر در مسکو می شود من حیران لیکن من آرزو داشتم که مسکو روم بله لیکن نه انا گیتیس Аловуддин جون اینجا پاک میرم ما بسیار مینتدار هستیم تشکر میگیم با استاد عزیزی ما با هم سبق معلمای ما سید خود بیلالوف که اون که سبب شدند و با استاد استایلس که روشون شد بود که معلمه رو مثلا سبب شدند هر چیز یک سبب را نتیجهش معلم استاد یکی از استادان و آموزگاران بسیار حرفه‌ای میدونیم هر کس اکتور شده میتواند لیکن پداگوگ آموزگاری صنعت اکتوری معلم من نمیدونم تو چه اندازه من شما یک چیز بگم شما هر یک تیمور رو از روی طبیعت خودمون اون طبیعتی که به ما داده است استعدادی که خودمون به خودمون خاص است شما همین خیلی تربیت میکردید و تربیت میکنید یعنی من نمیتونم مثلا نمیخواستید که به مثل من شام از روی طبیعت خودم بله اون چیزی که خدا داده است من نمیخواستم که همون رو گم کنم در رفتی درس در وقت تحصیل کردن برای همین من میخوام که با حضور دانشجویانی که میخوان کسب اکتوری روند خیال نکنه که این بسیار کسب آسان است و مسخره بازی نه این بسیار دقیقت خوب معلم جون اینا کمتر بلندتر کنم ایستاده میخوام نه ایستاده میخوام خفش گیریم تا که این انا کرمشوربوی ما هم با مزه آید و بیاید و هم حتما اینش گرفتن در کار بله حتما اینه گرفتن در کار اینم ببینید معلم درباره شما کس دیگه هم بود نامش سومیه اومد هم گروه های من هم سبق های من بسیار سومیه هم اونجا با هم سبب داخل شده سومیه باید وگیک میرفت برابری استایلس که اومدن سرگی بندرچوک هم اومده بود این همون سالی است که این گروه زخمانی باهیم و یار محمد عرالف و مقصودچوی مچویف بله مقصودچوی مچویف و سورو سبزعلی و بختوری مخ خانم که یک بارد آن سال در دو دانشگاه بزرگ ما بسیار دوستای خوب بودیم و یا وگیک با میخوندم ما گیز با میخوندیم رفت و اومد داشتیم همیشه تکلیف میکردیم این کدام سال است؟
این سال 71 71 است نه؟ یعنی که اونجا اونی که سر خوب شده است. تمام اینو گرفته میرم. اینو میپزد الوودین جان. اینو انکمو چیز کرم. این میپزد. اینو میتونید کمتر خاموش کنید. اینو گیرید و پس کنید. بله. بیاید چیز میگیریم من این. کرم چیزی کار اساسی با اومدیم کرم با. خوش. انا الوودین جان بعد سومه عمر و فیروز عمر یعنی که همسابقان شما بله نام بر میکنیم هنرپیشه خلقی تاجیکستان عبادالله مشرب بله هنرپیشه خلقی تاجیکستان فیروز عمر بله و هنرپیشه خلقی تاجیکستان روحشان شاد بود نظیرمند موسویف معلمه نطق سنم اکتریسه خیلی با مهارت محبوبه موسویف و سومیا عمر زلفیه تویچی و در تئاتر خلقی تاجیکستان زلفیه بانو تویچی پروفسور عمر علیف پروفسور عمر علیف و استاد نطق صحنه و هم هنرپیشه هم رژیسور هم ترجمان عمر علیویش سلامت باشند خوش اونو در خوجند زندگی میکنن خوش اینه که از همین کورستان باز اگر کسی رو نمبر نکرده باشیم نصرالدین نوریدینов نوریدین هنرپیشه خلقی تاجیکستان نصرالدین نوریدینov خالمراد صدیقov لحظه های گوارا دوام دارند حاتم نور استاد نطق صحنه بسیار اکتور بسیار خوب اکتوری که بسیار فکر کرده انسانی خوب فکر کرده سخن میگوید گفتم همیشه از مطالعات میکردن بله این قدر نفرانی رو دیتی تربیه کرده است که اینو هنرمندای بی‌نظیر هستند بله اینو مثلا صحیفه تاریخ فرهنگ تاجیک رو ورق زدن اینو همشون هم در کینوها هم در تئاتر هم در معرکه های دولتی بسیار هم گروه ها هم سبق های خوب داشتن معلمه ترغیبگری مکتب تئاتری مکتب ریالیستی بله ریالیستی تجسم کاری گویا که مکتب پیرژوانی شکل پیرژوانی اگر غرب مکتب بله نمایشکاری باشد پرستاولینیا باشد مکتبی مو ریالیستی تجسم کاری کنستانتین سرگیویچ استانیسلافسکی باشند استادان ما شاگردای استانیسلافسکی بودند بهترین هنرمندان پروفسورها اولگا ایواننا پژووا борис владимирович бибиков михаил петрович чистяков девичинский ковшовский در تئاتر МХАТ اکتور شده کار میکردند شما بسیار خوشبخت بودید که معلم رفته خواندید از اونی که تحصیل کردید رفتید که جهانی دانشکده دولتی تئاتر رو دید سر معلم شما نشد که چرا من امگو نرفتم نه برعکس من خیلی خوشبختم که من با همه خیلی آدما در روبروی اونها نشستم تصور کنید که شاگرد استانیسلافسکی معلم من معلم سختگیر هیچ وقت ما رو تعریف نمیکرد борис владимирович бибиков من و فیروز عمرов انا هاملت شکسپیر رو گرفتیم مرده کار میکنیم ساعت 6 صحنه خالی باشد اگر رویم ساعت 6 ساعت تا ساعت 9 خالی بود صحنه کدوم صحنه ما افیلیا و من گرترودا رو بازی کردم وای گاملت بازی کردم شنیدی که دیالوگی مادر با بله بعد وقتی که بریس جیمش به نشون دادیم خیلی گفت نو نیچیو برای ما نیچیو گفتنش یعنی اولی بله حاضر از ما طلب میکنن که به هم تو اولی جناب اون دوره ما رو نمیگفتن خیلی میگفتن که خیلی میشود البته ما دقیقه های اول میخواد رو افتاده میشدیم گریه میکردم من خیلی این بریز هیچ چیز معقول نیست هیچ وقت ما نمیگوید که مثلا خوب بازی کردید خوب کار کردید
ну ничего میگفت. لیکن بعد وقتی که تمام کردیم و خودمون معلم شدیم و در دانشگاه کار کردیم در دانشکده انا بعد به خاطرم اومد که برای سنجش میگفت که هیچ وقت شاگردت دروغ بس میقدر بس تعریف نکن تعریف کردی و آرام میشود آرام میشود اینم یک وای بعد فکر میکند که اینم یک چیزی است مال وای فکر میکند که من همه چیز رو الکی میدونم میتوانم در برابر معلمان که شما در دانشکده فرهنگ و صنعت میآموختید مثلا صحنه ها رو شما نظریه و تئوری میآموختید اونجا حتما نه که من خیلی کنجکاو بودم من به معقول بودم از نظریه آموختن مثلا برای جنج میگفت که بغیر از اونی که شما مثلا اکتوری که تویم در عملیه رو از خود کنید نوزگی ها رو لیکن ما نظریه رو خیلی باید دونیم خوش ما میتونیم سبزی رو علاقه دوزیم ها؟ نه اوزی کمتر کارتوشکا وای شود بعد کمتر یک دقیقه جوشد خوش لیمو داریم تمات علاقه دوختیم معلم لابرویلیس باتر چسنوک هم باتر چسنوک بات وای میکنیم بله بیاید همون سفیدیش گیریم سفیدیش حاضر ما میتونیم از چسنوک هم استفاده بریم لیکن این باز این نشان میتونیم استفاده کنیم چون که معلم گفتن هم اینو هم اون رو میتونیم استفاده بریم خوش انا همین سرگذشت ما علووددین جان انا میخوام خوش در دیپلمای ما نوشته که اکتور تئاتر و کینو و کینو بله چون که امروز میگم اکتور تئاتر و کینو و با شرافت همین نمایشنامه الفونس داده ما مثلا از دنیای موسیقی جورج بیزه خبر داشتیم و در اونجا معلمان انتخاب کردن برای رویش موسیقی اثر کرمنی او رو و بسیار خوشروی صدا میداد و رقص‌های بسیار خوبم بود اونجا صحنه زمین سر میشد از رقص‌های خوب و از یک آهنگ‌های خیلی زیبا بله اما وقتا ما همه چیز رو رعایت میکردیم انا در کدام زمان همین موقع یعنی از سر و لباس تاریخی کاستوم رو مثلا از خود میکردیم آرایشی مثلا صحنه گریم بله پردازگری بله روشن شد بود در برابر آنی که با ما معلمان ناتالیا گریم درس میدادن میگفتن و نازگما شامانسوروا آمده و شما کمک رسوند که ما گریم کنیم در انتخاب مثلا پاریک ها و انتخاب انواع با شما در باری شما بود موی رو چقدر باید آماده میکردیم بله بسیار یک دانشجویان بسیار خوب بازی میکردن من در نظر دارم هم زینالدین آدینایف هم با صحنه‌ای که با ویویت داشت و دیگر من این رو میتونم اینجا اندازم خوش بعد علووددین یک چیز رو در یاد داشته باشید دارید یا نه که من خیلی میخواستم که انا در وقت ریپتیسیا خیلی آزاده باشید بله انا دقت جدی میدادیم ما همه معلم ها و حتما این یکی از طلبات های شما بود که باید باشیم باید دانشجو در وقت تمرین باید تمامی هستیش و تمام وجودش و تمام بدنش باید تازه باشد برای اینکه شما رو ناراحت میکرد اگر برام یکم کمبودی رو میدیدید تمام لیمون لیمون من اینجا اندازم دوتا میکنم دوتا کنید بعد من یکتاش شما جفیده بله و بعضی ها اونجا اکسوس میاندازن سیرکو لیکن خوبتر است لیکن لیمون تلوشی واقعی است طبیعی است اگه ما این رو گیرم خب با شما کمک میرسونم اندازید هم خیلی اندازم بله خوش این رو هم ببینید انا کنون برش
یعنی کرمشوربوی ما آهسته آهسته من علوالدین جان کمتر پستر کنیم اینا که نه چی نه پس شده است که رنگش گم نکند رنگش دیگه نشد باید ما از اینجا کبوتی میگیریم مرچ داریم مرچ داریم مرچ خیلی سیاه مرچ سیاه داریم خیلی دونه دونه نداریم دونه داریم دونه دونه مرچ گفتی گپوی گروشکو اینش زیر کنیم مرچ است میگیریم کمتر اینجا میدارد من دوست میدارم وقتی که به دندون میرسد بله یک طعم عجیبی میتید من یک تکلیف دارم برای راحت شدن ما دیگه مون میتونیم به اینجا کوچانیم من اینجا مونیم درست انا خوش ما گوشتش رو گرفتیم گرفتیم گوشتش رو بله یکم بریده گوشت دیگه هم مونده شما نیمونید اینجا این اینجا به اندازه کاسا بله حالا که ما در کاسا میمونیم بله این گوشت هم میده کردن در کار گوشت هم میده میکنیم طرزی تیار کردن این مالی ما آسان‌تر هستیم آسان‌تر؟ بله من در نظر دارم که میمونیم اونجا گوشت جوشیده هم میگیرد ما کرم رو در اینجا میده میکنیم در اینجا در یک توبه یعنی اسکوارات بیرون کردنی لبلبوی سرخ بیرون کردنی مثلا تمات با روغن هم مالی بله بعد در اونجا لبلبو رو میاندازیم انا اکنون علوالدین جان گیرید کاسبه اندازه خوش برش ما تیار شد اکنون ما رو میکشیم بعد از اون بعد از یک تنفسی بعد میکشیم خوش معلمم خودم شما اینه گیرم شما میکشید خودم نه خودتون خب شما تنوکتر رو که خواسته دستی به برکت شما تنوک کشم از دستی هنرمند بله شاگردتون tak bukan tadi دیگر و انا اکنون کاسه دویم من خودم به غوستر میکشم تازه باشد بله tak اول کرم گویش رو چون من بسیار دوست میدارم آبش کمتر علوالدین جان این مثلا اون چیزی که ما ریزه کردیم و انداختیم این همش برای روده ها برای میده ها میده روده ها من گوشته همون آماده است ما میتونیم بعد از خوش بینندگان عزیز خروگ را ما کشتیم قایماق رو میگیریم tak قایماق رو میگیریم با قاشق علوالدین جان چقدری که خودتون بله شما شمارید این برای خودم که باشد مالی مجا من یک تا پر کردم آن انداختم اینجا یک تا دیگر با این ها آنا خوش tak و کمتر کبوتی انا میخوام بینندگان عزیز خوراک ما تیار شد ما کشیدیم با همراه ما باشید بعد از چند لحظه ما خوراک رو میچشیم و با معلمه صاحب استعداد و صاحب هنری ما باز یک بهای دیگر میگذاریم برای هنری کتب و نشانگر چندی که ما این خوب علاقه میدونیم با همراه ما باشید خوش بینندگان عزیزی ما خاطر رسان نکنم در مهمانی ما بودن معلمه عزیزی ما هم رژیسور هم پداگوگ معلمه سورا مزوفیرشویوا و ما بسیار منتدار هستیم از معلمه خوراک ما یعنی کرمشوربو تیار شده است و لحظه های خیلی خوب است که موینه چشیده من علاقه از طعمش از بویش میفهمم که بسیار یک طعم عجیب دارد اگر تیزی خواهید با الوه کنید بله اگر ما خواهیم کمی تیزی الوه کنیم میتونیم مرچ همراه کنیم میتونیم قرنفل سرخ همراه کنیم و مهمش خیلی بسیار بله خیلی مهم است که انا کرمشوربو رو بخلیم خوش معلم با من بوالی میکنید من بله اول شما چشید خوش من بوالی فقط راستش رو راستش رو میگم من همیشه راست شما گفتید که راست
بسیار با لذت بسیار با مزه و من حتما طرز این تیار کردنش رو باز در خانه یک بار دیگر با میبینم. بسیار یاد گرفتم. شما هم حتما بسیار با مزه است. معلومه بینید من نمیدونم با مزه باشد لیکن نمودش خیلی خوب. نمودش زیبا است. زیبا است. ببینید. هم رنگ های ببینید. طرز آرایشش گفتید که یک استتیک یک زیبایی انجام دادید و خیلی خوب. سلامت باشید معلم. من شما خیلی میندور هستم. اگر یکان تمنیاتی داشته باشید، اولا که بسیار میندورم از شما که شما آمدید، فرصت پیدا کردید، در برنامه ما اشتراک کردید. گفتم که هم نوری آمد، هم نور آمد و هم گرمی. مرحمت چی تمام داشته من چی میخوام گفتم به هم دیورانی خدا. من میخوام که فقط غذاهای تازه رو استعمال کنن. بله. اون چیزی که در زمین تاجیکستان خودمون می سبزد و می روید و مثلا ما از هیچ چیز کم نیستیم. همه چیز داریم ما در زمین خودمون، در سرزمین خودمون. من میخوام که همین چیزها رو شما استعمال کنید و برایتون سلامتی میخواهم، بردباری ها میخواهم که دستارخوان هر یک خانه با فیض و نعمت و برکت باشد. خیلی خوشحالم که با یک بار تو رو میبینم. تو خیلی سیرکاری. سلامت باشید. لیکن از تو خیلی میندورم. تشکر. ما خیلی از شما میندور هستیم. با شما تنسیتی آرزو میکنیم و برای شما بینندگان عزیز آبادی روزگار رو آرزو میکنیم، چون که معلمان گفتن تمنیات اون میکنیم که همیشه دسترخوانتون پول باشه و خانه‌تون آباد. با برنامه‌های ما باشه تا برنامه‌های دیگر. عزیزان سلامت باشید.